السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ وَأَقْسَمُوا بِاللَّهِ جَهْدَ أَيْمَانِهِمْ لَئِنْ أَمَرْتَهُمْ لَيَخْرُجُنَّ قُلْ لَا تُقْسِمُوا طَاعَةٌ مَعْرُوفَةٌ إِنَّ اللَّهَ خَبِيرٌ بِمَا تَعْمَلُونَ۔ سبحان اللہ۔ وَأَقْسَمُوا بِاللَّهِ جَهْدَ أَيْمَانِهِمْ۔ منافق کہ اہل ایمان ءَ وسوتے نیست، نہ کہ یا رسول اللہ، خدائے قسم ءَ مارا تئی سر ایمان۔ ایمان دیگہ سوگند و قسمی چہ ضرورت پیش؟ اے سوگند و قسم ءِ نوبت ہما جاہ کیت کہ اکثر جاہے شک شبہہ آئی وتی جندے دل ءِ تہا ہستیں، وتی مطمئن کنگ ءِ خاطرا آ ہمے اندازہ جن کہ دومی مردم ءِ دیما بازیں سوگند و کلامے و قسمے بور، گڑا باور کن۔ حقیقت کافر شما، بلے اقسموا باللہ، اللہ ءِ ذات ءِ قسم اش یاد کو، وتی سوگندانی، جہد ایمانہم، وتی سوگندانی محکم کنگ ءِ خاطرا کہ بزاں ما چوشیں پاک و صاف و راستیں مردم۔ و سوگندش ادا ای جاگہ سوگندش چی واسطہ ہے؟ لئن امرتهم لیخرجن، یا رسول اللہ، اگر تو مارا جہاد ءِ حکم ءَ بدے نا، بچار کہ ما چون وڑ پہ عشقی و محبتی ما در کائیں اللہ ءَ را۔ بلے اے خبرش کدین کرتا؟ ہنچیں وقت فرصتاں کہ امن دور ات، چاہے جنگی چیزی ڈاہ و بیم نیست۔ و ہنچو کہ جنگ کسانکیں شینکے چاگرد ءِ تہا گندگ بوتیں، اے گورا پچار فلانی گاریں، آ گورا پچار گاریں، دیما جاہ نے، پشتا جاہ نے، رندا پدا کہ اشحۃ علیکم، گوں شیرکنیں و تیزیں و گوں بروکیں زبانے گوں شما ہبر کننت کہ چون بوتا، فلان بوتا، ادا بوتا، اودا بوتا۔ سبحان اللہ۔ کجا رو بزگیں انسان؟ سوگندش وا کہ تو حکم کنے ما در کائیں۔ قل لا تقسموا۔ یعنی بگو کہ سوگند ورگے ضرورت نہیں۔ طاعۃ معروفہ۔ اے شمئے راہ و راہبند ہر کسان صحیح ہے، ہر کس شما چنکہ آپ ہے۔ شما چی کنگ و چی گوشگ و چی منگ ءَ، ایش بابت ما زانیں، و طاعۃ معروفہ، اللہ رسول حبران بزور شرط ہمشی۔ اللہ اطاعت بکن، ایش بہترین پہ شما۔ گوشی اے ہم ترجمہ اخذ کنگ بی کہ شمئے اے شرارت و اے شیطانیاں ہم مردم صحیح زاننت کہ اے بٹاکانا، اے بٹاکاں تو پٹاس کن، گو تہا ہچی نے۔ یک کسانکیں ٹوپگوکے توار بی، بلے چہ اشی مکس کہ اگہ بال کن، بلے دشمن ڈاہ و بیم نزوری۔ و پدا مسترین بیہار آیت اے حصہ بگندے کہ ان اللہ خبیر بما تعملون۔ اشانا بگو کہ اللہ رب العزت ذات شری سرپدیں شمئے کرتگیں کارانی۔ چی کنے شما؟ ایوک بے چی کنے؟ تنکائی ءَ چی کنے؟ شپان چی کنے؟ وت ما وتا ہور کہ نندت، اسلام بابت ءَ گپ و گال وغیرہ، ان اللہ خبیر بما تعمل۔ خبیر معنی پورا یا صحیح ہے اللہ۔ ہچی چیر نے۔ ہما چیز کہ شما پدا بے حال بے، اللہ ہما ہم یاد آں۔ ان اللہ خبیر بما تعملون۔ شما ہر عملی اللہ ذات صحیح و واقف۔ و شمارا گپت ہم کن۔ جست ہم کا، حساب و کتاب ہم کا۔ گڑا بہترین کہ وتی راہ و رہبند یکے کنے، آ منافقانی راہ و رہبند بدلا اہل ایمان راہ و رہبند بیائے۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.